كون تلحنني እግዚአብሔር ክፍጽመለይ ወይታዬ ጸጋኻን ዘላለም የነበር ነተግባር ዳውካ አይተህደጎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 141 ወይታዬ ናባኻዊ ያለሁ ቀልጢፍካ ምጸኒ ጽዋዕካ ከለኹ ድንጸይ ጸንበሎ ጸሎት ያቅሚሃ ከመጣም መልዓሊደይ ከመስዋዕት ምሸት ይሆን ወይታዬ አፈይ ቀፌር ግበረሉ ደገኸና ተራይሐሉ مسجبرتي كيرسينات كيجبرسي للبي كاب كفاءات يتزنولو أنا كابي طعم بالعم أيلا صاروا يقعني لو هاتي ويزيد لفني زي ترسيو رسي عيبيو صلوتي جاب كيوم بيو فرتم بقدر مستدفو كاراتي طعم خانوك سمعيو كم تسلم الرزق اللي زحرصون عزمتنا كم عباسيو تبتنا وجابير قويتاي آمين نابخا إيا نابخا وكلاله لنفسي يتحوى كاب زتاول لمتاوليان كاب مفنتارا قبرتي كين حلوني أنا كحالف كله خسرتي أنا متاول يوم يولو هالليلويا هالليلويا مزمور داويت مبل 140 كلتن بعوطا ناب እግዚአብሔር رأوي بدنسي ناب እግዚአብሔር مهلل الله وهي يقدمي يقعو شجار يقدمي ينقر منفسي عوشتي مسمها منا من قد فلتك أبتاز حلفا من قد ما فنترا حولي أبي ما انتمت مرة زفلتني البون معقوب سأنكو نفسي قدس قبر الله البون وجابيرنا بها وهو نسخة معقوبي أمد رياوان قديقة أبو زعمة كرايز لهم أو ياتي سمع حيلو من يوم كابسوكتي أنك فني نسمك كما سوسن نفسي كما صرت أو صايا سنك قبر الله خمس أركان خبني يوم هالليلويا آمين هالليلويا مزمور 146 هالليلويا نفسني እግዚአብሔር አመስግኒ በሕይወቴ ከለኹን እግዚአብሔር ከመስግኖ ክሳዕ ዘለኹን አምላክ ቅዱስ እየብ መሳፍንቲ በተኸርድ ዘይከኣለው ድሰባይ ትወከሉ ትንፋስ ይወፅእ ናብ መሬት ምለስ በታ መዓልቲ እዚኣ ቀናኡ ይጠፍእ አምላክ ዘያዕቆብ ዝረድኤቱ ተስፋኡ ካብ እግዚአብሔር አምላክ ዝገበረ ሰብ ብፁዕ እዩ ንሰማይ ምድርን ባሕርን ኣብ ዘሎ ኩሉን ዝገበረ ንሓቂ ክሳዕ ዘለዓለም ዝሕሉ ንጥቓት ፍትሒ ዘውፅኣሎም ንጥምያትን ጌራ ዝህቦም ንሱ እዩ እግዚአብሔር ንእስራት ይፈትሖም እግዚአብሔር ንዓይንቲ ዕውራት ይኸፍተን እግዚአብሔር ንዘደንን የቕንዖም እግዚአብሔር ንጻድቃን የፍቅሮም እግዚአብሔር ንስደተኛታት ይዕቕቦም እግዚአብሔር ንዘኽታማትን መበለትን ይኣልዮም መገዲ ረሲኣን ግና يتواوي እግዚአብሔር ንዘለዓለም ይነግስ ወጽዮን አምላኬ ንውሉድ ወለደ ይነግስ ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር 147 ሃሌሉያ ንአምላኽና በመዝሙር መውዳስ ሰናይ ጥዑሚሞ ምስጋና ይግባእ እግዚአብሔር ንኢየሩሳሌም ይሃንጽ ንስሉላት እስራኤል ይክባሎ ንልቦም ጽብሪ ይፍውስ نقصالهم يزنن قصروا خبي قصر نقولاتهم ببسمهم يسميو ويتانا عبيو هايلو برتعيو مستوعال وسن يبرلون زابير نتفتات يدقفهم نرسي عندنا مدري ودقوم نيك زابير بمنساو زمرلو نعملغنا وداسي المسنقو زمرلو نتن سميات بدمنا زقلبن نمدر زنام زدالو نبخران سعر زبكل نتنين سسان نزمهلو الجاجاويت بوخاتن زمنقب زمرلو نحيل فرساي بحقون بقار سبا حقوسن زابير بتر زفر هو نساقو ونزباوي حقوس مهار هار معاسوهي أزنيعو ندقخي أما أكل كباري هو ميمو هو يروساليم زابير مسقني وسيون أملاك ودسي أما أخل وسنات كسلام يقبل بسبح سرنا يسقبكي تزازنا من غير يسدد قالوا قلت فيه قوي نبرد كم سمريه نعس حيتا خم حمخشتي بتنو نبرد خم بفرافي دربيو أكن مؤرخة من يقوم قالوا يسدد مويم كخو نفاسي ينفس مو ما يأتي وهزو قالوا نيكوب سرعتات فردتات نإسرائيل نقره نقالوا تأحزاب كم زخطة يقبر اللومن فردتات خائفة لتن هالليلويا آمين هالليلويا مزمور 148 هالليلويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግኖ
أباريام أمسكنوا كلكم ملأختو أمسكنوا بزلكم سراويتو أمسكنوا أتن حين ورحن أمسكنوا أتم برهات كواخبتي أمسكنوا أتم ناي سمايا سماياتن أبلع لسمايا زلكم ماتن أمسكنوا نسو عزيزو تفتيرم يوم مو نسم أجزابهر يمسكنوا نزال لما ألم أقومهم زي حلف حق خاهم نجزابهر كم مدري أمسكنوا أتم قبلات بحرن معمقن كلهم أتم حون بردن أسعيتان جمن قالوا تسلت هو بلان أتم أخرانن قربيتن كلهم فريت أوامن تحدتاتن كلهم أراويتن كلاتكم انسسا لما بتبلون فرتي أعوافن نجستات مدرن كلاتكم عذابن مسافنتن كلاتكم فرت مدرن أقبازن قرازوتن عبيت مسناشتو سمو بين العلي قرماو أبلع لماين أبلع لسماين مدرن إيه أمو لسم እግዚአብሔር يمسجنو نهزبون قرني عليه سلازي كلهم قدسانو دق إسرائيل اتي زقربو هزبي يمسجنو الله هاليلويا هاليلويا ቅዱስ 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 ወንጌል መምህርና ሉቃስ ካብ ዘጻሐፈ በረኸት ጸሎቱ ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን እነሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽንና እስራኤል ውን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከኣና ቤተ መቕደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን كم سرعة حق خجبر له مسأته وسمون دم عبيد حقفه نأملاخون كم زنا بلا مسجن أو جويتاينة أحزاب مجلات برهان نهزب خاسر إلون كبرت كخون أبكر مخلو هزبي زد على خايا مدحن كعين تي كابر أس حج 5 زربا خان باري خاب سلام تفان وإخابله مسجانا نجزي أبهر أملاخ يخون أمين أو كرسوس أملاخنا مسهر بخان منفس قدسن لو من كل ساعة نزل ألم مسجد الكألنا أمين كفلتات صلوات إنه أبكر متقن فرادي قوم تدالي له أتعب مجاي زحلف أدمي نخنانين نفردن بقو سلزخانة ببزحي حتى رعدن قد قطنا له جنك نفسي جنا مريت تنوري كاب هاللخص تنسحي مهنياتهم مريت عم مقابر أيودسونيو عموت كأزذكروا يلوون كم جهنم يمسكنوا يلوون أمه كابدك أستهكيت كتنسيخي نام مدحانيخي من السها أو أملاخي محرنن أدحنن نابلكي تمحسني سبحات لا أول منفس قدس آمين مواعل سب زي ودا زي عالم زي كأن زال عالم زنبر انت زخونسي نفسي نصور تخونا مخنيات محلو كنيرو جنك تتصيف تخونا تكبارات كن تهمق كيكن أب قدمت حق أنيام الزغلاء أب أرات هاتيات تسد إحكس أب تشللتنيان كدان سقاخي خلخي انتايو تتذهب يوم السي أو كريستوس أملاخي بتي أزيو زفر فردخا أسنبد نتزل على ما يفردخا أنبركخ بتي ملكوتاوي نتأبراقي برحانكا أنقدقد اللهو أنا هسوم دنوس أب أراتي دك إساز اللهو أب هيواتيون زي قدس خونكو نايت تقبال قرد أبنت بموساد أفلبينا وقاخو أو أملاخ أنا قبنانيا يموي قرب للي بلالهو يزيني وزلفني والعالم عالم آمين ونسيت تدنقلنا بالاخي تقلت بصلالة ديت كي زرقحي نتي أبحلنا كما عبز كما تلقفو حسابات كاباير حقيو نتحممت نفسي بخانتنات أزي حلواتا تفيو علوم نبصلوت من وحلا بكسيا مغنيات مصري كاليت محرات تلمن على أدن يخي أدن من جهوات نقصين عملاخ قويتا يسوع كريستوس تسفى يخي
وقويتا بزالي تزيانا عمو بزي حاتيات كن حدر حلونا وأملاح أبوتاتنا نسخة بروقيقة برغت كازي بزوحي قدسم كاون نزل عالم كبر زمول أيو أمين وقويتا كنت أبقى توكيلنا يزلنا محرد كاقومو تكون لنا يعني تقولنا عقايد سبيا اللوا نسخة أبوان مقبتهم وأملاحنا المدحنينان وتسفق له سنات مدرس معنا وقويتا نسخة قبز علي تنزل عالم تدحنا نتعقبنا أمين وقويتا بروقي خامو فردقا مهارني وقويتا بروقي خامو حكنتك أردأني وقويتا بروقي خامو خبر هاللي وقويتا محرد كان زل عالم ينبر وقويتا نعين تكبار إيدكا كابول دونا بولا دو معكو بيس لزغون كاي تنسجني وقويتاي نعاقا بدي لي يوم محارن نفسي أدحنا نابلكو تصللقو وقويتاي أباقات وكيل ألقو ما أدحنني فقد كاها قبرك أمهارني نسقا أملاقي في الفالي وتيقا ببرهان كادمائنا برهان النرئي محرد كان أبتم سفلتقا كبرقا قانا بكون عتلبت انسا تسقان بركة مسقانا بحكنات كاي وقدم علم زنبر كان نزل علم تنبر زلوخان أبون ودن منفس قدسن نعاقا مسقانا وداسين كرماني لبا لو من كل ساعة نزل علم آمين ولعل قيتا بأقام إيمانا نسم كام زمارن سنة إيمو محرد كا أبتت صباح حكنت كان ماليت ليت أزنتو قدس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስን ድንግል ማርያም ተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ብልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተንሥአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦት ተቐመጠ ኣብ ሕያዋን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ ኦ ጐይታ ይቐርበለልና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሚን። ቅዱስ መሐረና ወስሉስ ቅዱስ መሐረና ወጎይታ ኃጢአትና ሕደገልና ወጎይታ በደልና ይጸብጽበልና ወጎይታ አበሳና ያቅረበልና ወጎይታ ንሕማት ህዝብ ካብ ፀሓዮም ምእንቲ ቅዱስ ሚካኤል ካፈውሶም ወጎይታ ምእንቲ ቅዱስ ሚካኤል ካፈውሶም ወጎይታ ነቶም ዝሞቱ ኣቦታትና ናዴታትና ኣሕዋትና ነፍሶም ኣዕርፍ ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማኖና ከዓ ተቐበለልና كبرن مسجانا فتصم معارك قدسنا نعخا يقبا أمين أوغويتا محرنا أوغويتا محرنا أوغويتا بارخنا أمين بقعات كبرنا بمسجانا خمز إلنا هنصلي أب سمايات نبر أبونا سمعك قدس من قصرات انتا فاد كانتا بسمايكم ودما دريكم عائلة مقبنا على محبنا نحن نزبدلنا بدلهم قمز حدقنا لهم بدلنا عوصانا رجلنا كاكوهاتنا بيرفتنا يتأتونا من قسن حيدا كبرين نزل على النات كايما أمين أعوذت يا مريم نا قدس جبريل ملا سلام تا سلام لك اللخو ناقدن قلي خير سقافون دن قلي خير عدي جابير تباعت قويتا سراوي سلام لك اللخو نسخكا أنس برغتيغي فراكر سخون برغي ومل تسقا جابير مساقي أوفست الدسولكي حاتياتنا سريلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا آمين. مسجانا نقدس دنجل مريم وقدس الفسقة كل جزية دنجل زخانك ولادة أملاك عد كريستوس سلام لك من تحتياتنا حد قلنا نفكر وتحصلتنا أرجلنا حقنا برهان يسوع كريستوس أملاكنا زولد كلنا قدس دنجل سلام لك نحتيات نفسنا حد يبغى خمرنا نقويتها لمن لنا وقدس دنجل مريم ولادة أملاك نزار سب من تأملادي نود يسوع كريستوس بحدقة حياتك كسجونا لمن لنا ونحق نجست دنجل سلام نبلكي ونأماني الأملاك ناس ولد كلنا خر عذر إنا سلام تان نقرب لكي ودنجل بقيتنا يسوع كريستوس تأمنا تأملادي حياتنا من تقعد قلنا تذكرنا نيتوي ጸሎት ሃይማኖት ኦ አዳ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲተ አምላክ መልሕን ዓለም ስለዝወለድክልናን መጺኡኻ ነፍስና ስለዘድሓናን ነመስግነኪ ኦ ጐይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሐዋርያት ሞገሶም ንሰማዕታት አኽሊሎም ንጻድቃን ዕልልታዎም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበሰብ نسجدوا للنهرون أويتا محرنا أويتا محرنا أويتا بارنا آمين. ناي هاي مانوت صلوت
كل جزء بزحزة بسماين مدرن زرقن زرقن بزفترة بحد إجزابير أبنا أمن بحد قويتا بيسوس كريستوس عالم كي تفترة مسؤول اللي بزخنة ولد أب واحد ون أمن كاب برهان استرخ ببرهان كاب حقينا أملاخ استرخ بأملاخ زتوال دنبر فطور زيكوني بملكته مسأب معرز خوني كل بو استفترة بزيك أو جنا أبزي مدري جلو يخون ويس أب سماي جلو منهم استفترة يلبون ما أنتنا ما أنت سب ما أنت دحنتنا أب سمايات زور كاب سمايات زور ده بمنفس قدس كاب قدس تنقل مريم سقالي بس سب كوينو دما بزبن بنتنا وبيلاطس ما أنتنا تسأله حاممه مكرا مسكال تقبله موته تقبره أب قدسات مصحف تخم تحفه أما بالسالسة معلتي كموتات تفليو تنسى بخبرينا بسماي عرقي أبي ما نبو تأمته كم بحدش نهيوان النموتان انكفرد بخبري كمتيو لمن قستون موداتا يبلون قويتان محوين بزخوني كاب أب سرت منفس قدسون نأمن مس أبن ولدن نسجدلون مسجنون بنبيات استزرب أيو اللي علي خلوني حوارات قبائي بزخونة بحنت قدست بيت كريستيان نأمن نحد قد حاتيات بحنت تمقت نأمن تنسى أموتاتن نزال عالم زمت هيوة تسفان قبر آمين وقيتها طردنا سمعت حاتياتنا خلقلنا كريا لايسون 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 Crealaison, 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 crealaison. ቅዱስ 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 እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልክስግናኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ ትመልክ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጌታ ሰራዊት ኣምላኽ ሓየልታት ምሳና ኹን ምክንያቱም ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳእ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና የቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ጉድ ዝኾነ ሓጢኣት ምእንትቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጌታ ይቕረበለልና ኦ ጌትካ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ይኹን
برنا بمسجانا خمس إلنا هنصلب سمايات نبر أبونا سمكاي قدس سمكاي قدس من الصفات فقط كتاب سماي كون دما مدريهم العيلة جلانا حبنا خنز وجونا كفاتنا من فتنا يدعونا كسر عين كل زلال كعفان مالي أو زيادة قدس سلام كمكال بعيدا خدم قريبي سقاء ودم قريبي زيادة ويتا سلام لك صغيرها بني السبرات كفرسهم روحي وولد تسقع يا ساقي وفسدي دشيك كنا نافت ودخي يسوس كريستوس مكانا عليك آمين ناين سعاد أولوت وقويتا نبزا معت زياب كلمي خاب تكباركم بقال بحسابكم بكل واساتنا زحطنا أيو صغار يخرجون مكبر سمين سرزقونك من تتقدسم كالكا تعرقنا نحدقلنا وأملاق سلام كن حدر سلامات ليتهابني أبزانا يدك أسجزينا خاب كل شنكتنا صعب برهنا كاب كل رفعتن كاب كل فتنا سلام كحلونا قانا سلام ملأك على أخلنا سجام برهان تمكر سرزقنا حلو الدخا بيتنان أملاقنا مدحنا يسوع كريستوس بتبون مسؤول كبرن وداسين كرمان زلوكا معري خمسة وعبوت منفس قدسن مسجانا يقبعك حج النزل عالم عالمين آمين آمين أو قويتا محرنا محرتك ونابزحلنا أو أبنفس وكف ساعة جزين أب سماين مدرم بخبر السجد الكا كريستوس ومن أملاخنا بعلنا ويحت عقستين بزوح محرة سنة استملأ كاروه روهن توما نزق قدامهم حتياتين ياتات ونتمحر نحات ابن السحات مليس به وتكنبر برموت وزيت دلي من تتصبيهم زلو تصفى سميات كروخبون كلهم نابد حنا تتعدم وقويتا أبزا ساعات زيانا بكل ساعاتات لما ننا تقبل هيوتنا كان علنا تأزازات كهنقبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننصه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدقلنا كاب كل خفاء حزن سقيات لبنردأنا بهلونا أمكن عقوب بقدسان ملأخت حلونا ناوهدت امنت كان من رحمة انتي نابت زي مرمرن زي والسنن فلتت كاخن بتصح عدلنا نسخان زل ألم بروخي خامو آمين بقعات كبرنا بمسكانا خمزي إلنا هنصلي أب سمايات تنبر ربنا سمكاي قدس من صلاة فات كانت أب سمايكم دمان ديكم ليلة مقبنا لما هرنا نحن نبدلنا بردمكم لحدنا له بدلنا نوصلنا دقلنا كبار احنا نمبر فتنا يتقولنا منقسن حايلين كبرين نزل على امنت كائن امين وزت يا مريم بنا قدس اليوم لا سلامتا سلام لك له حلنا خدم قريبي بسقاهم بنقريبي أدي جاغير تباوت ويتا سراوي سلام لك له نسغك وعن الصبر افتيري فركر سخون برغيو أمل تسقى جاغير مساقئي وفسيت دس والكي حتياتنا سريرنا نفت ودخي يذكر سوس ميتانا محرات لمن ابن أمين وقويتا محرات كابل لنا قلتفات ورد برهنقز كارما بنفسنا يكون زدحنا محرات كانسا زعقوسنا حيوانات كاي جلس وقويتا غاب كل كون كل صوتة تنحلونا كم تتزرب كايد ما تقبلنا أما نقولنا من بخان سلام قبر انتقاقينا وخط مرسط نسغاي خم أبتغطر زي بالوتقان سجد الكالنا نبخاب زونا لجزيت سمعنا دخمنا تصور حتياتنا تأجس النسغاها كما ينسغاك زيابيهر محاريخا اسم مهاري إتو زيابيهر أملاكنا بسمايات تنبر ربنا سنكاي قدس منقص غاتم فقاد كام تاب سمايكم ودمام دريكون نعلات مقبنا لما هبنا نحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نحسنا لقلنا وكفاد احنا ننبر فتنا يتتونا
መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካይማ አሜን። ኦዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕና ከድንግሊኺ ብስጋኹን ድንግሊኺ ያደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ አንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ። ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢአትና ሰሪየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ንስኻ ኩሉ ግዜ ወዲ ኣብ ስለ ዝኾንካ ናብዚ ዓለም ዝተገለጽካ እንድቀሰብ ከተክንኽ ትካናኽንን ከተዕብን ከኣኻ ንሕርያትካ ሰናያት ንስኻ ከሞን ዓይኒ ንሕርያትካ ሰናያት ኣብ ንስኻ ከሞን ዓይኒ ማሪኻ ቁስ ነፍሰይን ስጋይናን ቅጸለ ሓል ኣብ መንጎና ንባርያኻ ኩልሳ ሃብቲ ሰናያትካ ሃበኒ ንህዝብኻ ምድሓን እትህብ ንዓኻ ንስኻ ኢኻ ክትርአ ብፍቓድካ ተገለጽካ ከማኻ ከመሓርን ቅዱስን ኣምላኽ መናሉ ሕጂ ድማ ከም ብዝሕ ፍቕርኻ እረልና ከም ዕብየት ምሕረትካ ድማ ኣበሳና ደምስስ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ይእዝየኒ ዘልፈኒ ወለዓለመ ዓለም ዘዲበ ኪሩቤል ትነብር እምኀበ መላእክት ተተሐኰት ወትሴባህ አንተ ውእቱ ዘከፈልከነ ውስተ ጽርሐ ቅዱስ ማኅደረከን ህዝየከር ቅድሳት ስብሐቲከ ወንፍዲለከ ዘሰርክ አኮቴተ አንተ ተወከፍም ዘኩልነ ሰክዮት ወበቅየተ በተአምኖ በውስተ ልብ ዘበሰማያት ምስጢርከ በጽዮን ሰናይ መዓዛ ኩለንም አይጋርን እምዳይጽሕወ አዕይንትነ እማን ወነፍስትነ እሞተ ኃጢአት ወደምረነ ምስለ ለድኅኑ ብከ በጸሎተ ኩሎሙ እለ እምዓለም አስመሩከ በአሐዱ ወልድከ ዘበቱ ለከ ምስሌሁ ወምስለ ቅዱስ መንፈስ ስብሐት ወይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም
በእንተ ሥላሴከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሥላሴከ እግዚኦ ተሳሃለን በእንተ ላሜከ እግዚኦ ተሳሃለን በእንተ ርደትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ትስብእትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ልደትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ማኅፀናት ጾረከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳዊሃ ለገሰሳከ እግዚኦ ተሳሃለን በእንተ አባኪሃ ለሃቀፋከ እግዚኦ ተሳሃለን በእንተ ኃጢአትሃ ለሐፀናከ እግዚኦ ተሳሃለን በእንተ ከናፈሪሃ ለሳማከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዘባና ዘሃዘለከ እግዚኦ ተሳሃለን በእንተ አጋሪሃ ለአንሰስዋ ምስሌከ እግዚኦ ተሳሃለን በእንተ ግዝረትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ጥምቀትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ጾምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሕማምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ትሕዘትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ጥፋትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ተሰለቡ ክዳንከ እግዚኦ ተሳሃለን በእንተ ቅዝፈትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ኩራትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ቀኖትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ስቅለትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሞትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዘግዘተ ጎበከ እግዚኦ ተሳሃለን በእንተ ውሕዘተ ደምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዝህርከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዝህርከ እግዚኦ ተሳሃለን በእንተ ብካለምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሐዘና ለምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ጋራ ለምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ትንሣኤከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዕርገትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሥጋከ ወደምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ መሐረን እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ
እግዚኦ ተሳለ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተሰባይከ እምቅድስት ድንግል በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሰከብከ ውስተ ጎል በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተከደንከ ቆጽለ በለሶን በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተምህርከ ከመ ሕፃን በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተአዘዝከ ከመ ንገብር በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘጾምከ 40 መዓልተ ወ40 ሌሊተ በእንቲአነ ክርስቶስ ሐዋርያ ዘበእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘመሃርከ ቃለ ወንጌል በእንቲአነ
ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሐዙተ አይሁድ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሰሃቡተ ከመ በድየ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሰለቡከ ውስተ አውድ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሰለቡተ ኪዳነከ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘአልበሱተ ከለሜዳ ዘለይ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘአስተጭየ ጸሎተ አክሊለ ሶክ በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘጨነውከ እደዊከ ወእጀሪከ በእንቲአነ ክርስቶስ ዘሰቀሎ ከዲበ ዕፅ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘምስለ ሐሞት በእንቲአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ሞተ በእንቲአነ ክርስቶስ
ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘአዋስረ ደመ ወማየ በእንዚአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘገነዞከ ዮሴፍ ወኒቆዲሞስ በእንዚአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተንሣእከ በሳልስት ዕለት በእንዚአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘፈኖከ መንፈሰከ በእንዚአነ ክርስቶስ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘትኮንን ሕያዋነ ወሙታነ በእንዚአነ ክርስቶስ አጽናፈ ምድር ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ወካዕበ ናስተበኩ ለንግሥተ ኩልነ ማርያም እምነ ወእሙ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንስእል ወነሐስስ ናስተበቅ ወነወድስ በታምር ረብ መጸባዖት ንጉሥ ለትነብሩ ተንሥኡ ወለታረምሙ አውስኡ ማርያምሃ በቃለ ስብሐት ጸውዑ ቁሙ ወአጽምዑ ተአምረ ድንግል ከመ ተስምዑ ጸልዩ
ለቅድስት ድንግል መራተ አብ ወመበግኡ أحزي كل መሃረነ ኢየሱስ ክርስቶስ ተሰሃለን ኦ ጰራቅሊጦስ መንፈሰ ጽድቅ የስረይ ለነ አበሳነ ረዳኢ በጊዜ ምንታቤ ሐዘን እስመዛእን በሌከ ባዕደን ለጻድቃን ምድባሮሙ ትምህሮሙ ለነሰ ለይለ አልብነ ምግባረ ሰናይ መመሃርከን ወዘአሚረ ትሰመይ መሃሪ ቅዱስ መሐሪ ተዘከረን በሳልክ ሃሌሉያ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረን ፊኑ ስብሃት ወለከናሪ ዳኮቴት መሐሪ ኃጢአትና ወአድኅነ ወተማይተ ነፍስነ ወሥጋነ ክርስቶስ ወልደ እግዚአብሔር አምላክ በብሳምረ ወፈኖ ሳህለከ ላዕሌነ ሳይል ወተሳሃል ሳህለከ መሐሪ
ዘትካዝ እስመ መሃሪ አንዘ ወብዙ ሳይልከ ለኩሎም ለይጸው ይፄውዑ በጽድቅ ከሃሊ ዘውስተ አድኅኖ ዘውስተ አድኅኖ ለአምላክነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሎ ንሳሎ ለአብ ይፈኑ ለነ ሳሄሎ እስመ አብ ያክል ዘሳሎ ስብሐት ሎቱ ይደሉ ሃሌሉያ ኮቴት ለቱ ይደሉ ሃሌሉያ ለክርስቶስ ለእግዚአ ኮሉ ሃሌሉያ ሃሌሉያ መኑ ተስፋዬ እግዚአብሔር ውሰደከ እግዚኦ አምሃት ነፍስየ አምላክ ስብሐት ለእግዚእ ወአምላክ ኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ ሀበ አምላከ ምሕረት ሀበ ንጉሠ ስብሐት ለሐጽን ነፍስ ለሐጽን ነፍስ ኩሉ ምግባረ እኩይ አድኅና ለነፍስየ ሀበ አምላክ ምሕረት ሀበ ንጉሠ ስብሐት ለእግዚእ ወአምላክየ ኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ ንጻሉ ናስተምሂሮ አምላክነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሎ ዘይክል ኩሎ ወአልቦ ዘይሳኖ አምላከ ነዳያን ረዳይ ምንዱባን
ተማይጸን ክልኩሎ ዋልዎ ዘይሳኖ አምላክ ነዳያን ናዛዜ ህዙናን ናቤከ ተማይጸን ክልኩሎ ዋልዎ ዘይሳኖ አምላከ ነዳያን ወተስፋ ቅቦታን ንናቤር ተማይጸን በከመ አቀብክን እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ በከመ አቀብከን እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ በከመ አቀብክን እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ተሰሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ስማይ ጸሎተነ ወስለተነ ወስረይ ኩሎ ኃጢአተነ ስማይ ጸሎተነ ወስለተነ ዘሰማይኮ ጸሎቶ ወስለቶ ለዝራ ተወከፍ ምላነ ሰላምከ ሀቤነ ማእከሌነ ይስራድ ወሚጥማተከ ምኔነ ሃሌሉያ ሳለነ ጊዮርጊስ በእግዚአብሔር ወጸሊባንትያነ ሀረድ ገምቱ በዘረው ስጋሁ ከማመድ ወወሰድዎ ሀበሰባነ ረገጠ ምድረ አንሳ ሞታነ አባ ጊዮርጊስ ሰላም አደው መንግሥተ ክብረ ወረሰ አርየነ እግዚኦ ሳህለከ ሃሌሉያ ማይደረ ሰላምነ ቅድስት እሞሙ ለሰማይ ወሄቶሙ ለመላእክት ንኡንስግድ ኩልነ ሀበ ማርያም እምነ እግኒ አባ እንዘ በረከተከ በእንተ ሰላማ ለቅድስት ቤተ ክርስቲያን አባ ባርከኒ እንዘ በረከተከ ሰላምነ ይከመላእክት ሚካኤል ሰአል ወጸልይ በእንቲአነ አይርግ ጸሎትነ ቅድመ መንበሩ ለንጉሥ አብይ ለአብሰራ ለማርያም ወይብለ ትወልድ ወልድ ወይነግሥ ለቤተ ያዕቆብ
ያዕቆብ ለዓለም ዋልቦ ማይለቅ በሰላሙ ሰናይ ዝርድብ አፉሃ ከመንኮል ወትኩሉ ነገራ በሰላም ለዓለም ወለዓለም ዓለም ሃሌሉያ ሰላም አብ ሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማይከልክሙ ሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማእከልክሙ ለዓለም ወለዓለም ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማእከልክሙ ኑ ንስገድ ወንግነ ኢላቶን እንፈሳውን ታሰባት እስመ አምላክ የትድንግልናት ያክለቲ ዛቲ ትትንቢቶም ነቢያት መጎሰ ስብከተ ለሐዋርያት እሞም ለሰማዕት ወእቶም ለመላእክት ላቲ የደሎ ክብር ወስብሐት ወለወልዳ አምልኮ ወስግደት በምድር ወበሰማያት በባሕር ወበቀላያት ለዓለመ ዓለም ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ፍቅር ለእግዝእትነ ማርያም ድንግል አምላክ ሞገሰ መስቀሉ ሀብተ ረድኤቱ ለእግዚእነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ያሉ ማእከለነ ማእከለ ኩሎሙ ሕዝበ ክርስቲያን
ክርስቶስ በእንተ ማርያም ማረነ ክርስቶስ በእንተ ማርያም ማረነ ክርስቶስ በእንተ ማርያም ማረነ ክርስቶስ በእንተ ሚካኤል ማረነ ክርስቶስ በእንተ ሚካኤል ማረነ ክርስቶስ በእንተ ሚካኤል ማረነ ክርስቶስ በእንተ ገብርኤል ማረነ ክርስቶስ በእንተ ገብርኤል ማረነ ክርስቶስ በእንተ ገብርኤል ማረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል ማረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል ማረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል ማረነ ክርስቶስ በእንተ መላእክት ማረነ ክርስቶስ በእንተ መላእክት ማረነ ክርስቶስ በእንተ መላእክት ማረነ ክርስቶስ በእንተ ነቢያት ማረነ ክርስቶስ በእንተ ነቢያት ማረነ ክርስቶስ በእንተ ነቢያት ማረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ ማረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ ማረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት ማረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት ማረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት ማረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት ማረነ ክርስቶስ በእንተ ጻድቃን ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ በእንተ ሰንበት ማረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ ሃሌሉያ ማርያም ምሕረተ ወልድኪ ኩሎ መዓልት ወኩሎ ሌሊት ብዙ ኃጢአት ተገበርን በእንተ ማርያም እምከ መሐሪ ሰረይ ለነ እግዚኦ አውረድ
እግዚኦ ቁረማተከ እግዚኦ ይቀቦሙ ለኩሎም ህዝበ ክርስቲያን እግዚኦ አይረፍ ነፍሳት እግዚኦ አይረፍ እግዚኦ ይቀቦሙ እግዚኦ ይቀባል እግዚኦ ይቀባል እግዚኦ ይቀባል ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ጸሎትናን ገዓርናን ምህለላናን ሰሚዕኻ ኣብ ህይወትናን ኣብ ህይወት ካልኦት ዘሎ ድኻም አልዕል ሓይልኻ ስንቐና እግዚአብሔር ኣምላኽ ብርሃን ንስኻ ኢኻ እሞ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ብርሃንካ ክንጥምትን ብብርሃንካ ክንመላለስን ሃበና ካብቲ ምድሪ ዘጋጥመና ፈተነ እቲ በኣኻ ንረኽቦ ዓወትን ዝረኸብናዮን ንዑ ከነስተማቕርን ከነስተብህልን እግዚአብሔር ኣምላኽ ዓይንተ ልቦናና ብርሃልና ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣን ኩለን ኣብያተ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ኣምላኽ ከምቲ ምስ ሃዋርያት ዕለት ዕለት ኣብ ኩሉ ኣገልግሎቶም ምስኦም ዝነበርካ ምሳና እንዳሃለኻ እግዚአብሔር ኣምላኽ ብጸጋኻ ሓይልካ ንሕናን ተገልገልትን ኩላህናን እግዚአብሔር ኣምላኽና ኣብ ቅድሚኻ መጎስ ንረክብ ግበረና ነታ መዓልቲ ፍርድኻ ዝተዳለወት ነፍሲ ሃበና بقعات قبرنا بمسجانا خمسة إلنا هنسلب سمايات نبرا سمايات نبرا بونا سمكاي قدس من استخاتم صافات كخمتاب سمايكم دمام مدريخون نعلة جيرانا لو مهاونا نحنا نزود لنا بدلهم كم زحرقنا لهم بدلنا وسانا حدقلنا كوفار حنا نمبر فتنا يتاتونا من قستين حايلين كبر نزل عالمنات كاي مؤمنة دينار سنجل مريم بناي قدس جبريل ملا سلام لك الله بحلنا خير قليخي اسقاخون قليخي هذا جابير قيدا سلام لك الله نسخون سبرختي في ما حصلكم برخي وعمل تتقى جابير مساخي وفسدس بالكي حياتي عدنان خارجنا فتوى دخيس كرسوس من تانا مرد لمن لنا امين Senos que Selos que بها ويبلا لقدس دنجل مريم تفسي او ملئت تصغى سال وصلي يسوع كريستوس ኢየሱስ ክርስቶስ አምላክነ ዘትቤሎሙ ለአርዳኢከ ቅዱሳን ወለሐዋርያቲከ ንጹሐን እስመ ብዙሃን ነቢያት ወጻድቃን ፈተው ይርአዩ አንቱሙ ዘትርእዩ ወኢርእዩ ወፈተው ይስምዑ አንቱሙ ዘትሰምዑ ወኢሰምዑ ወለክሙሰ ብፁዓት አዕይንቲክሙ እለ ርእያ ወአእዛኒክሙ እለ ሰምዓ ወከማሆሙ ለነኒ ረስየነ ድልዋነ ንስማ ونقر قال وانجيلك قدوس بصلوتهم لقدوس
ينبب ترك بلبو وزيغالو بلسانو وزي قبر كويا ديبا بيتو وزي ينبب ترك بلبو وزيغالو بلسانو وزي قبر كويا ديبا بيتو بلبو وزيغالو بلسانو وزي قبر كويا ديبا بيتو زيناو لأجزنا ومرهاننا يسوع كريستوس
አምላክ ኩሉ ጊዜ መሐረና ኩሉ ጊዜ አምላክና ይቅረበለልና ወዲ ሰብ መወዳቱን ተጸበቀይ መወዳታ ሁሉና ጸበቀልና ተማለልና የውም ህልላ ድማ ድለይ ቁትረኹ ለምንኩ ወሃበኩም አሰውካሁ ከሐብልኩ ፈተልኩም ይካና አኻሞ ሰሚዕኻ ድማ ድሌትና ዘማል ሓሳብ ልብና ዘሰምር ሕተና ዝምልስ ግበረልና እጾም ድማ አምላክና ስኻ ትሪኦ ስኻ ትቅበሎ ጾምን ጸሎትን ግበረልና ከምቲ ነቦታት ናዋርያት ተቀበልካሎም ንዓና ድማ ተቀበለልና ትዝንበብ ቃልካ ድማ አምላክና ንዓና ምዃኑ ፈሊጥና ክንነብረሉ ክንምረሓሉ ኣብ ክንዲ ሓደ 30 60 ሰብና ፍረቕ ንፈርየሉ መንፈስ ክንዓብየሉ ስኻ ሓግዘና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቅደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ዝበደሉና በደሎም ከም ዝሓርናሎም በደልና ናበሳና ይሕደገልና ከውካልህና ላፈተና ይገትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ይማነ ዋዴና ዝማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ልክልኹም ብሕልና ክድንግልኺ ስጋኻ ድንግልኺ ኣዲ እግዚኣብሔር ጌታ ሰራዊት ሰላም ልክልኹም ንስኻ ንስልክቲ ለማፀኩም ብሩኽ እዩ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ወፍስቲ ደስ ይበልካ ሓጢኣትና ንኻሓድገለና ፍትወቱ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለመልልና አሜን ነዋ ወንጌል መንግስት ወጽድቆ ዛውፈኒ አውፈይኩከ ወየዲያ መንግሥተ ሰማያት ቅሪባ ለሙእመኑ ተነሱ ኦ ጎይታ ካብ ወንጌል ሉቃስ ረድእን ወደ መዝሙርን ሐዋርያን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝንበብ ቃል ባርኽ ወንጌል ሉቃስ ወንጌል ሉቃስ ምዕራፍ 9 ካብ ቁፅሪ 49 ክሳብ 56 ዮሐንስ ከኣ መምህር ሓደ ሰብኣይ ብስምካ ኣጋንንቲ ኸውፅእ ኸሎ ርኢናዮስ ምሳና ስለ ዘይሰዓበ ከልኪልናዮ በሎ ኢየሱስ ከኣ ዘይካራኸረኩም ዘበለ ንሱ ምሳኽዋትኩም እዩ እሞ ኣይትኸልክልዎ በሎ ኢየሱስ ናብ ሰማይ ዝዓርገለን መዓልትታት ምስ ቀረባ መገዱ ናብ ኢየሩሳሌም ኣቢሉ ኣቃንዐ ቀቅድሚኡ ልኡኻት ሰደደ ንሳቶም ከዓ ምእንቲ ኸዳልውሉ ኸይዶም ናብ ሓንቲ ዓዲ ናይ ሳማርያ ኣተዉ ሳምራውያን ግና መገዱ ናብ ኢየሩሳሌም ንምኻድ ሳምራውያን ግና መገዱ ናብ ኢየሩሳሌም ንምኻድ ኣቕኒዑ ስለ ዝነበረ ኣይተቐበልዎን እቶም ደቂ መዛሙርቱ ያዕቆብን ዮሐንስን ከዓ ነዚ ምስ ረኣዩ ጎይታይ ሓዊ ካብ ሰማይ ወሪዱ ኸጥፍኦም ክንእዝዞ ዶ ትፈቕደልና ኢኻ በልዎ ኢየሱስ ምልስ ኢሉ ከምዚ ዝስዕብ እናበለ ገሰጾም ናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ኢኹም ከመይ ወዲ ሰብ ህይወት ሰብ ከድሕን እምበር ከጥፍእ ኣይመፀን ናብ ካልእ ዓዲ ከዓ ኺዱ ሓንቲ ቃል ካብ ኦሪትን ነቢያትን ካብቲ ወድቕሲ ሰማይን ምድርን ክሓልፍ ይቐልል በለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰላም አቡ ችዳን ዘነግ መስዋዕት ዘሰርክ እስከ ድሓን በሉ ወስኹ ኣባላሽ የለኹ ችዳን ዘነግ መስዋዕት ዘሰርክ ዘነገሮም እግዚእነ አምላክነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወትረኢ ይርሃቅ ማይከሌኩም ኣሃው ቅዱስ ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተወልደ
እግዚኦ ቅዱስ መድኃን ነብስና ንዝኾንካ ንዘይትልወጥና ኻና ብመሰረት ጥበባትን ዓቀብ ኣልባብናን ዓይኒ ልብናና ዘብርሃኻልና ጸልማት ሕሊናና ርሕቕካ ብናትካ ኣእምሮ ዝኸለልካና ንስኻ ኢኻ ነቲ ንጥፋት ዝተወፈ ናይ ጥንቲ ሰብ መስቀል ወድኻ ድሓንካዮ ብዘይጠፍእኻ ሓደስካዮ ብትእዛዝካ ስሕተታት ጠፍአ ነቲ ዝጠፍአ ደለኻዮ ብሞት ወድኻ እውን ተበጀኻዮ ኦ ጎይታ ምእንቲ ዝንሕና ባሮትካ ንመስግነካ ኣለና
እግዚኦ ጎይታ ንውድሰካ ኣሎና ሊቃነ መላእክቲ ብዘይኳረ ምስጋና ማህሌት ኩሉ ሰዓት ተመስግኑኻ ኢኻ ጎይታ ዛጋስቲ ብኣኮቴትን ብማህሌትን ኩሉ ሰዓት ተመስግኑኻ ናይ ክብሪ ምስጋና እዩ ቅድም ምሳኻት ነበረ ነትካ ቃልእ እናትካ ምኽሪ እናትካ ጥበብ እናትካ ንፅሓን ዝለኣካ ኢኻ ዓለም ከይተፈጥረ ምሳኻሉ ዝኾነ እወ ትባሪ ሰብ ንምድሓም ስጋት ተገልፀ ቃል ካብ ኣሩታት እያ ሓራ ዘውፃእና ወድኻን ፍቅርካን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚ ጎይታ ንሕና ወረድካ ንውድሰካ ኣሎና ከማዕሙቕ ልብና ንሳሳይ ጊዜ ውዳሴ ነቕርበልካ ኣሎና ነፍሲ ትሑታት እትርኢ ንጭኖቕ መንፈስ ሸለል ዘይትብል ነቶም ዝተሰዱ እትቕበለሎምን እትረድኦምን ነቶም ኣብ ረግረግ ሓጢኣት ተዋሒጦም ዝሳቐዩ እተድሕኖም ንጡምያት እትሓሊ ንጉፍዓት እትብቀለሎም ዓርኪ ምእመናን ንጻድቃን እትምስክረሎም ንንጹሃን ምሕደሪኦም ብጽድቂ ንዝጽውዑኻ ሰማዒ ንመበለት ከዳኒ ንዘኽታማት እትኣሊ ነታ ምዕራፍ ምስጋና እምነትን ጉባኤን መንፈስን ሃብትን ጸጋን ሓይልን ክትከውን ዝተኸልካያ ቤተ ክርስቲያን ቁኑዕ መራሒ ትህብ ኦ ጎይታ ከይዕረፍና ኩሉ ሰዓ ንዓኻ እናወደስና ብዋ ኣምሳል መንግስትኻ ብልባትና ንፈልጥ ኣሎና በእንቲአከ ፍቁር ወልድከ እግዚእነ ኢየሱስ ዘቦቱ ለከ ስብሃት ወኢሂዝ ለዓለመ ዓለም አሜን ዝበልናዮ መላእክት እግዚአብሔር አሜን ይበልዎ በችዳነ ቃሉ በስሉስ አካሉ በእንተ ማርያም እሙ በእንተ ኩሎም ቅዱሳኑ ክብል ይለመነና ገጹ የብርሃልና በሰማይ ዘሎ ምሕረቱ የውርደልና ምድር ዘሎ መዓቱ ይቀንጥጠልና ካብዛ ቅድስት ቤተ ክርስቲያን እዚኣ ንዝረሓቑ ምእመናን እግዚአብሔር አምላኽ ብጸጋ መንፈስ ቅዱሱ ጥበቡን ምኽሩን ገሊጹ ይምለሰልና ነቶም እንመላለስ ስነ ምግባርና የቃንዓልና ካብ ቤቶም ዝወፁ ህፃውንትን መንእሰያትን አምላኽና ቀዲምካ ናብ ሕቑፉኻ ድሒሩ ናብ ሕቑፉ ወለዶም ምለሰልና ኩሉ ዝከኣለካ ዘይሳነካ ንስኻ ኢኻ እሞ ውሉድ ብምስኣን ዝጓሃዩ ስድራ ቤት ስም አምላኽ ዝቅዱሱ ስምካ ዝቅዱሱ ንምርኣዮም ልቢ ዝሐጉሱ ውሉድ ሃበልና ኦ እግዚአብሔር አምላኽና ነቶም ኣብ ሓዳርን ናብራን ዘይበፅሑ ኣብፀሓልና ኩሉ ዝከኣለካ ንስኻ ኢኻ እሞ እግዚአብሔር አምላኽና ንኹለን ሃገራት ዓለም ንንነብረለን ንስተወለድናለን ሃገራትን እግዚአብሔር አምላኽ ጎይታ ሰላም ሰላም ካጽንዓልና ሰላም ካሃበልና ውግእን ወረ ውግእን ካብ መላእ ዓለም ኣርሒቕካ ሰብን እንስሳን بهداءትን برقعትን كنبر قدوس فؤادك يخونلنا بقعات يقبرنا بمسقانا خمزيلنا خنصلي أب سمايات تنبر ربنا يقدس منقستك تمسا فقادك خنطا بسماء كما مدري خون عالة جيرانا لمهابنا أنا نزودنا بدلنا كم تحلقنا لو سنحدقنا أكفاد مرة فتنايتون من قستهم حايلين كبر نزل على ناس كاي معامين دينا بسكر مريم نقول سيرين ولا صلاة سلام لك له حلنا هدن قلي خبس قهون دنقلي هذا زيابير قيتا سلام لك له خوانا سبر خيخي برما سامكم بروخي ومتسقى قابير مساخي وفسيتي داسي بالكي حتى عدنا خالدنا فتقد خيس كرسوس من تانا محرد لنا آمين
ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ከመይ ውዒልኩም ከመይ ምሲኹም ከመይ ቀኒኹም እግዚአብሔር አምላኽና ተመስገነ ይኹን። እቶም ከም ወትሩ ኩሉ ግዜ ኣብ ተፈላለየ ቦታ ኮንኩም ብመራኸቢ ብዙሃን ትከታተሉና ሕጂ ድማ ነዚ ናይ ሰርኪ ጸሎተ ምህለላ ምሳና ሓቢርኩም ዘምሰኹም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ኣብ ዘለኹሞ ሰላም እግዚኣብሔር ንዓኻትኩም ይኹን። ኣምላኽና ብሕያውነቱ ጠሚቱ ከም በደልና ዘይኮነስ ከም ምሕረትና ርኢዩ ኣብ ዕድሜና እዛ መዓልቲ እዚኣን እዛ ሰዓት እዚኣን ዝሃበና ዝወሰኸና ነታ ዝሃበና ሰዓትን መዓልትን ድማ በቲ ዝገበረልና ምስጋና ግባእካ እሞ ተመስገን ክንብሎ ብእንደልዮ ክንልምኖ ብዝኣበስናዮ ድማ መሓረና ይቕረበለልና ክንብሎ ናብ ቤቱ ዝኣኻኸበና ኣምላኽና ሕጂ እውን ምስጋና ይብፅሓዮ። ዝጸለናዮ ጸሎት ዝተማህለልናዮ ምህልላ ድማ ዝሰምዕ ሰሚዑ ዝምልስ ሰሚዑ ድማ ዝምሕር ኣምላኽ ምዃኑ ኢና ክንልምን ክንምህለል ክንጽሊ ጸኒሕና እሞ ኣምላኽና ሰሚዑ ድማ ገጹ ገጽ ምሕረት ይመልሰልና። ቀድም ኣቢሎም ኣቦና ኣበይ ቆምስ ወንጌል ሉቃስ ምዕራፍ 9 ካብ ቁጽሪ 49 ክሳብ 56 ኣንቢቦምልና ነሮም ደጊመ ከንብቦ እየ። ዮሃንስ ከዓ መምህር ሓደ ሰብኣይ ብስምካ ኣጋንንቲ ከውፅእ ከሎ ርኢናዮስ ምሳና ስለ ዘይሰዓበ ከሊእናዮ ይልመለሰሉ። ኢየሱስ ከዓ ዘይከራኸረኩም ዘበለ ንሱ ምሳኻትኩም እዩ እሞ ኣይትኽልእዎ በሎ። ኮነ ድማ መዓልትታት ዕርገቱ ምስ ቀረባ ናብ ኢየሩሳሌም ንምኻድ ገጹ መለሰ። ቅድሚ ልኡኻ ሰደደ። ከይዶም ከዳልውሉ ድማ ኣብ ሓንቲ ዓዲ ናይ ሰማርያ ኣተዉ። ንሳቶም ግና ናብ ኢየሩሳሌም ንምኻድ ገጹ መሊሱ ስለ ዝነበረ ኣይተቐበልዎን። እቶም ደቀ መዛሙርቱ ያዕቆብን ዮሃንስን ከዓ ነዚ ምስ ረኣዩ ጐይታይ ከምቲ ኤልያስ ዝገበረ ሓዊ ካብ ሰማይ ወሪዱ ከጥፍኦም ክንብል ዶ ትደሊ ኢኻ በሉ። ምልስ ኢሉ ወዲ ሰብ ነብሳት ሰብ ከድሕን እምበር ከጥፍእሲ ኣይመፀን እሞ ናይ ኣየናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ኢኹም እናበለ ገንሖም ናብ ካልእ ዓዲ ከዓ ከዱ። ካብ ኦሪትን ነቢያትን ሓንቲ ቃል ካብ እትወድቕሲ ሰማይን ምድርን ክሓልፍ ቀልል በለ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ንኣምን ቃለ ቅዱስ ወንጌል ከም ፈቓድ እግዚኣብሔር ኣምላኽና ነተን ዘለዋና ደቓይቕ ቁጽሪ 55-56 ናየናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡን ዲኹም እናበለ ገንሖም ዝብል መበገሲ ገርና ክንርኢና እሞ ኣምላኽና ድማ ንኹልና ኣባይ ሓዲሩ ክገንሓና ክመኽረና ክግስጸና ኣነ ድማ ናቱ እምበር ናተይ ከይዛረብ ኣብ ጸለትኩም ዘኩርኒ ኩሉ ንሰምዖ ቃሉ ድማ ቃልቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ምዃኑ ተረዲእና ብናይ መንፈስ ኣእዛን ክንሰምዖ ድማ ኣምላኽና ንኹልና ናይ መንፈስ መሳኹቲ ኣእዛንና ይኽፈተልና። ካብታ ቁጥሪ 49 እንተ ደኣ ጀሚርና ዮሃንስ ንጎይታ እንታይ ኢልዎ? መምህር ሓደ ሰብኣይ ብስምካ ኣጋንንቲ ከውፅእ ከሎ ርኢናዮሲ ምሳና ስለ ዘይሰዓበ ግና ከሊእናዮ ኢሉ መለሰሉ። እዚ ናይ ዮሃንስ ሕቶ ጽቡቕ ገበርኩም ዝብል ካብ ኣምላኽ ወይ ካብ ጐይታ ኳዕ ከላእኹሞ ዘይኮነሲ ዘይከራኸረኩም ዘበለ ንሱ ምሳኻትኩም እሞ ኣይትኽልእዎ
በለ ሽዑ ጎይታ መዓልታት እርገቱ ቀሪበን ከም ዝነበራ እሞ ናብ ኢየሩሳሌም ንምኻድ ድማ ገጹ መለሰ ናባይ ናባኹም ናብዛ ትህወኽ ዘላ ዓለምና ኣምላኽና ኣምላኽ ምሕረት ገጹ ይምለሰልና ቀቅድሚኡ ልኡኻት ሰደደ ከይዶም ከዳልውሉ ድማ ኣብ ሓንቲ ዓዲ ናብ ሰማርያ ኣተዉ ንሳቶም ግና ናብ ኢየሩሳሌም ንምኻድ ገጹ መሊሱ ነበረ እሞ ኣይተቐበልዎን ከምቲ ኣብ ብዙሕ ጥቕስታት ንሪኦም ኣብ መንጎ ኣይሁዳውያንን ሳምራውያንን ጽልኢ ከም ዝነበረ ነንሕድሕዶም ዘይቃረቡ ከም ዝነበሩ ብሰፊሑ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ተርኢናዮ ምሳ ሳምራዊት ሰበይቲ ክዛረብ ከሎ ጎይታውን ንሪኦ ኢና ብኡኡ ናብ ኢየሩሳሌም ንምኻድ ገጹ መለሰ መሊሱ ስለ ዝነበረ ኣይተቐበልዎን ብእገሩ ክሓልፍ ብእገሩ ናብ ኢየሩሳሌም ክኸይድ ደሊስ ኣይተቐበልዎን እቶም ደቀ መዛሙርቱ ክልተ ደቂ ዘብዴዎስ ዝያዳ ቅርበት ዝነበሮም ምስ ጎይታ ናብ ደብረ ታቦር እውን ሳልሳዮም ጴጥሮስ ሕጅዎም ከይዱ ዝነበረ ነዚ ምስ ረኣዩ ጎይታይ ከምቲ ኤልያስ ዝገበሮ ካብ ሰማይ ሓዊ ወሪዱ ኸጥፍኦም ክንብል ዶ ትደሊ ኢኻ በሉ ናይ ጎይታ ዘራይ ኮይኖም እምበኣር በዚ ምኻድ ካብ ከልኡኻሲ ካብ ሰማይ ድማ ሓዊ ወሪዱ ከምቲ ኤልያስ ዝገበሮ ክንብል ዶ ክጠፍኡ ምእንቲ ትደሊ ኢኻ ጎይታ ግና ብሓጢአት ጠፊአን ዝነበራ ነፍሳት ብሓጢአት ሓዊ ተበሊዐን ዝነበራ ነፍሳት ከድሕን ክምሕር እዩ መጺኡ ትመልሲ ጎይታ ምልስ ኢሉ ወዲ ሰብ ነብሳት ከድሕን እምበር ከጥፍእሲ ኣይመፀን እሞ ናየናይ መንፈስ ምዃንኩም ኣይትፈልጡም ኢኹም እናበለ ገንሖም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እዚ ቃል እዚ ሎሚ ንዓይ ንዓኻትኩም እዩ ነቲ ኣብ መስቀል እናሸንከርዎ እናጸፍዕዎ ጡፍ እናበልሉ ብሓለንግ እናገረፍዎ ከለዉ ኣቦይ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ሕደገሎም ኢሉ ንሕድገት ዝመፀ ጎይታ እዮም በዚ ምሕላፍ ካብ ከልኡኻሲ ሓዊ ካብ ሰማይ ወሪዳ ክትበልዖም ከተጥፍኦም ክንብል ምስ በልዎ ናየናይ መንፈስ ምዃንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ምኽንያቱ እቲ ናይ ጎይታ መንፈስ ከምቲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ካብ ቁፅሪ 44 ክሳብ 45 ነቶም ዝረግምኹም መርቑ ነቶም ዝሰጉኹም ድማ ተቐበሉ ነቶም ሕማቕ ዝገብርኹም ድማ ጽቡቕ ግበሩ ዝብል መንፈስ እዩ ናይ ምጥፋእ መንፈስ ግና ናይ መን መንፈስ እንድሕር ኢልና ናይ ዲያብሎስ እዩ ኣብ መጽሓፍ ኢዮብ ምዕራፍ 26 ቁፅሪ 4 ንመን ኢኻ ዘረባ ተዛረብካዮ እቲ ኻባኻ ዝወፅእ መንፈስከ ናይ መን እዩ ኢሉ
نماني خاز تزارب كايو اتخابا خاز وصئ منفسك نايمن ايو أبوتات أديتات أحوات أحد لومي يوهانسن يايقوبن حو متيا كتبلعم إلنا نعتاتهم كنوكس ويدما نعتاتهم كنحم زيكونه إذا لومي معالتاو سرحنا ايو دك سبات معالتاو زربانا ايو دفعيو بلو قتلو أبررو أطفأيو لومي إزي معالتاوي أب عالم النريو النسمعو زلنا زقبر زلو تقبارات ايو إذا تقبار إذا قنا ناي منفس كونكا مخانكا زي مفلات ايو ناي كريستوس تخونكا منفس كريستوس تليكا منفس أملاخ تليكا منفس قدس دما انت مليئكا محرة مبر معاتاي تتصوعنيخا يقرأ مبر كالا اي تدلنيخا سناي مبر حماق دما اي تدلون إخا أمو لومي نحنا ناي منفسنا لومي كم يعقوبن كم يوحنسن دو زتزاربو إنا تزاربنا دينا زنبر زلونا وشتهم تاي ملئ والله هايناي منفسي زمر حنا زلو هاريا بيتروس بويناب قداماي ملئختو مراف 3 قصر 9 تايلو من رقام انت ختورسسي نزص وعاتيكم اما مرقو دا امبر اوكي ابكند اوكي ويدما صرفي ابكند صرفي اي تملسو لومي يخدننا امبر قداف نزي رقمنا كنمرق قداف نتو اوكي زقبرلنا سناي كنقبرسي نزمر أكاتروج ملو نسناي زقبر الكادما أكوي تقبرلو نزرد أكا دما تسعرفلو جزين ناي زمنا دك سبات دما كمزي إزالو أمو كمزن دحر كوينو ناي منفس مخانكم دو أي تفلتون إخم مكنيات ناي كروستوس اندحر كوينكا منفس كروستوس انت دا أهليكا محارم برك أتالي كوينكان تمرق مبراي ترقمنيخا سناي مبر أكاي تقبرنيخا حياونا تنبر چكانا يبلكان چكانا ناي ديابلوسيو سلازيو هاريا باولوسون دقي أبا روميه 10 حدن نتأكيد بسناي قركاس عرمبر بتأكي أي تسعرو إلو نأكي بسناي كنسعر نحماق بصبوك كنسعر نقيم تابي قرأتا غنسعر نسأل بفقر غنسعر انت دا أخوينا ناي منفس كنكون لنا ناي كروسوس ناي تحداق أملاخ كنكون لنا أبوتات أديتات أحوات أحد لو من حماق بحماق نأكي بأكي كنسعرو لقاح نملس النادو لنا نخونو زلنا نريئو زلنا زور زلو عاب عالمنا دما نريئو اللونا أما ناي كروسوس منفس انت دا أهلينا
ምክንያቱ ንሱ ነፍሳት ከድሕን እምበር ከጥፍእ ኣይመፀን ናይቲ ከድሕን እምበር ከጥፍእ ዘይመፀ መንፈስ እንተልይና ድማ ንሕና ድማ እንታይ ኢና ንኸውን መሓርቲ ኢና ንኸውን ከምቲ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም እሞ ብፃዓን እዮም ዝበሎም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ሎሚ ንሕና ናይቲ ከድሕን እምበር ከጥፍእ ዘይመፀ ኣምላኽና መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም እሞ ብፃዓን እዮም ዝተባህለ ኣብ ቅድሚ ኣምላኽና ናይዚ መንፈስ እዚ ኮይንና ክንርከብ ይግባአና እዚ ኣብ ዓለምና ሎሚ ንሪኦ ዘለና እዚ ኣብ በዓል ኢራን ኣብ በዓል እስራኤል እንሪኦ ዘለና ናይ ምንታይ መንፈስ እዩ ኣብ መንጎኻ ክንደይ ሃገራት ከለዋ ንዕኡ ሓሊፉ ህንፃ ዝዕኑ ከተማ ዘጥፍእ ህይወት ሰባት ድማ ዝቐዝፍ ንሪኦ ዘለና ሓዊ ናይ መንፈስ እዩ ናይቲ ሕማቕ ናይቲ ርኩስ መንፈስ እዩ እሞ ንሕና ድማ ብቃልና ብዘረባና በካይዳና ሎሚ ሰባት ንበልዕ ከይንህሉ ብቂም ዝቐተልናዮም ከይንህሉ ብፅልኢ ዘንደድናዮም ከይህሉ ናይ መንፈስ ምዃንና ክንሓስብ ከነስተንትን ይግባአና ኣብ መጽሐፍ ኢዮብ እውን ምዕራፍ 31 ቁፅሪ 29 ቁፅሪ 30 እንታይ ዝብለና ብጉድኣት ጸላእየይ ባሂሉኒ እንተኾይነ መከራ ምስ ወረዶ እውን ተሓጉሸ እንተኾይነ ንነፍሰይ እናረገምኩ ይሙት ክብል ንትንሓገይ ኣይፈቐድ ኩሉን ብጉድኣት ጸላእየይሲ ባሂልኒ እንተኾይኑ መከራ እናወረዶ ስቃይ እናወረዶ ከሎ ድማ ተሓጉሸ እንተኾይነ ንነፍሱ ድማ እናረገምክዋ ይሙት ክብልሲ ንትንሓገይ እንታይ ኣይፈቐድ ኩሉን እሞ ናይ ብሓቂ ሎሚ ንሕና ብጉድኣት ጸላኢና መከራ ክረኽቦ ከሎ ክወርዶ ከሎ ሕራይ ኮነ ከይንብልሲ ንትንሓግና ንኣፍና ዶ ንዓፁሎና ንመልሓስና ዶ ንቋፃፀር ኣሎና ዋላ ብጉድኣት ጸላኢና በቲ ዝወርዶ ንሕጐስ ኣሎና ምክንያቱ ጸላእ ኣብልና ንሕና ጸላኢና መን ዲያብሎስ እዩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት በለይ ብሕራይ ኮነ ብንኳዕ ወረዶም ይግብኦም እዩ ሕራይ ኮኑ ዝብል መዓልታዊ ዕላልና እዩ ግን ኣንጻር ምንታይ እዩ ኣንጻር ቃል ኣምላኽን ኣንጻር ትወዲ ሰብሲ ነብሳት ከድሕን እምበር ነብሳት ከጥፍእ ኣይመፀን ዝብል ኣንጻሩ ኢና ንኸይ ዘለና ማለት እዩ እሞ ብጉድኣት ጸላኢና ባህ ክብለና ዘይኮነስ እንታይ ደኣ ክንሓዝን ኣብ ዝኾነ ሰብ መከራ ክወርድ ከሎ ክንሕጐስ ዘይኮናስ ክንሓዝን እናረገምና ሞቶም ክንርኢ ዘይኮና ክንሓዝን እዚ ኸይንዛረብ ድማ ልሳንና ክንዓፁ ንትንሓግና ድማ እዚ ምእንቲ ኸይዛረብ ፍቓድ ክንከልኦ ዝሃብና ያኳ ትዛረብ መልሓስ
طعم كن نزارب الله تدلينا نزارب الله رقم الله نصعرف الله تدلينا دما نصعرف الله أما نتن حاجي أي فقد كلون نحن دما نلساننا نمرقم زي كنا نمرقا نأكي زي كنا نسناي نمعز زي كنا دما نمحرت نخفوق زي كنا دما نصبوق كنت أكملو نحمق زبالة كله جنا نتاي كن قبرلو نتن حاجنا فقاد كن كالالو زي أبيهر نقولنا سأقو يبزحلنا طبعا سلمون ون أما صحف مثالية معرف أصلاً 4 قصر 10 شمنتن تايلو إجزي أبيهر نزريو كي جهمه كراؤو كاؤو كي ملسي سألاقيها أنت ودقة أي تتحجوس أنت أدفها لبها داس أي بلو أبيت إخدنا النمبر لومي نتسأل أين بلده كونس ولا ودكت فتاوينا زحجوس زماني نازل لنا أملاخنا نتم كيس قبرهم سناي قبرو نزسقهم تقبلوا نزرقمهم دم مرقيبل لما قنا نحنا نسب سناينا كين قبرلو نزمرقنا نرقملو نزقبلنا نسقلو نسب صبقنا دما إن حميلو حماق إن فديلو جزيئنا زلنا جن إجزي أبيهر نزوري أنت يجوهي እግዚአብሔር ተጉሂው እግዚአብሔር ተተቆጥዑ እግዚአብሔር እንተሓዚኑ ድማ ኢድ እግዚአብሔር ንምሕረት ክዝርጋሕ ከለ አጥዕም ትንበር ንመቕጻዕት እንድሕር ተዘርጊሓ ድማ መላስ የብላን እሞ ናይቲ ንምሕረት እምበር ነብሳት ከድሕን እምበር ከጥፍእ ዘይመፀየ ክንከውን ንዕኡ ኮይነ ጉሂ እግዚአብሔር ነዙሪኡ ከይጉሂ እዩ ዝብል ዘሎ ንምንታይ صلاحي أنت ودقة أي تتحجوس أنت صدفها لبها دس أي بالله حبوتات أديتات أحوات أحد لو من إحنا دك سبات أنت أين نمثل زلنا ناينا منفسنا أين منفسي ملئنا زلوا بينا منفسنا غن من راح زلنا نجزي أبي هرز حجوس له ولا زوجي إنا نجبر زلنا أبقد ما إجزي أبي هرزو مقصنا دوس ولا أبقد ما إجزي أبي هرزو قصنا إنا نقبر زلنا كما إنا زلنا نابانا ريو كوكو هدا يكون أملاك ناس نابانا ريو كحقوس انت دعا دلينا كورا أود ما خبانا خمرس انت دلينا بودكات سلائنا نبلو كين حقوس انت صدفون لبنا دس كيبلو صلاينا ديابولوسيو نزو دقه تخالنا نتنسايو تخالنا ندقفو امبر بزو دقه خنحقوس بز صدفه دما دس كبلونا انت دقه خوينو نحنا اخا وحدينا كنتصدف أي نخيل عندنا كنودق أي نخيل عندنا أما إذا فلينا غنر أنت دا أخوينا ناي منفس مخاننا كنفلت قبعنا حدا من مخنياتو ناي منفس مخانكم من دحرت كوينسي حدا منفس رح يكون ننزل له مالتي مخنياتو منفس أملاخنا محراتيو منفس بيتروس يوحنسن يعقوبن زبل وجن منفس أملاخ يكونن بزي أجن رامر اختناخنا عصو أبتن بيت أبديا معرف حدا قصر 10 تغلته إن بأرسي بتا معلت مكراو نمعلت حوها أي تتأمت بتا معلت تفعاتهم بدك يهودا أي تتحقوس بتا معلت تسأببا بتعبيت أي تزارب بتا معلتي
مكرا ناي حوهاسي أي تتأمت بتا معلت تفقات بدك يهودا دما انت أي تكبر أي تتحقوس بتا معلت تسببا دما بتعبيت أي تزارب إذا صحفنا زماننا إذا مثل أبوتات عديتات أحوات أحد كدمي أشحات عمد تصحف أيو حجنا أبدك سبات دما نريء زلنا أيو ودك السب زحق سكا شجر سب زد ستكا سببات رأخا أبكن تحت دعبيكا إنا زماننا زلنا أمو إتا أرأسنا أنت أنرا ناي منفس مخانكم دو أي تفلتون إخم أبوتات أديتات أحوات أحد ناي كريستوس انتو خوينا منفس كريستوس منفس محراتيو منفس يقرتايو منفس فقريو منفس سنائيو منفس حدقاتيو من احنا دما مرقتن برقمتي نخون سناي مبر نأكاي نصعد ودكسب حمقنا يسب دما كوجيهنا منياتو أملاخنا ناب يروساليم كأتو خلو أبتي وانجيل لوكاس معرف أسران كلتن تايز بلنا ألك أسهل لاندي زبل تحمق أريو معلت مدحانك زخون انت تفلتسي إلو انت هاي قبره حزنه أما لومي نحنا دما حمق نجر كنر خلنا كحزننا يزقبو بحمق كن حقوس ندحر كوينا ناي كريستوس أيكونان ناي كريستوس تديكون كادما مودة أتغانتاي موتيو صعدنا نزل على موت أيكونان نزل على ما وهوتيو أما نزل على ما وهوت انتدى أخوينو ناي تخاب سمايات زورده بحاتيات حو تبليعنا زنبرنا كدحننا كمحرنا يقرخ بللنا زمصه ناتو منفس كلونا እግዚአብሔር ንኹልና ይحግዘና دليت سناي دليت فقري دليت صبو كنكون كله حماق نجر أبزخنا ودسب أبزخنا بوتا كنر خلنا دما كم ناي كريستوس كوجهينا كحزننا نسألتنا بأملاك قربنا زمن فسزي أملاك نعي نعهم يلأخلنا ملسيلو ودسب نفسات سب كدحننبر كتف أي متأنمو ناي منفس مخانكم أي تفلتونيكم النابلة جنحهم خنياتو مجنحة أملاخ نتأق منائي مجنحة أملاخ ندحنتنا أيو تجني حنا تسمعنا تجني حنا تتملسنا تجني حنا دما أبقد ما أملاخنا تحتلنا مجنحة أملاخنا نمحرتنا أيو مجنحة أملاخنا نصبقنا أيو مجنحة أملاخنا دما نزل علماوي هوتنا أيو تجني حام زملسو تجني حام أبقد ما أملاخ تحتسبلو كنكون أملاخنا قدس منفسو يلأخلنا سلخلو እግዚአብሔር أملاخنا
مسجانا يبصحيو سمعنا يقالوا قبل بنا حدرلنا قبل بنا حديرو كنبرلو غيرنا دم خنصدقلو يا بيرن كلنا يحجزنا برخم شي تكبرلنا لهوت يسمعنا بسما ومنفس قدوس ومنفس قدوس مسكانا يغنو مدحاني كريستوس مدحاني كريستوس بسم قدوسك بنصح لنا بنصح لنا أبزر يا مقدسك نركبالونا نركبالونا لديت بتلهم تمكت يردانوس تمكت يردانوس ሃይማኖት ተዋህዶ ድሕነ ስጋ ነብስ ድሕነ ስጋ ነብስ በጃ ኩሉ ዓለም መስዋዕተ ድሕነትና መስዋዕተ ድሕነት ክርስቶስ ቃል አምላክ በገ ፋሲካና በገ ፋሲካና ወይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብዛኻ በሰማይ በምድሪ በሰማይ በምድሪ እምነትና ለመጽና ባለኻ ረዳና ባለኻ ረዳና መንፈስ ና ባረክ ጉባኤና ዋሃበ ሕይወት ጸጋ ዘንጸ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ ሰናይ መኑ ውእቱ ገብርኄር ወምእመን መኑ ውእቱ ገብርኄር ወምእመን ዘይረክቦ እግዚኦ በምንባረ ሰናይ ዘይረክቦ እግዚኦ በምንባረ ሰናይ ዘይረክብ እግዚኦ በምንባረ ሰናይ ዘይረክብ እግዚኦ በምንባረ ሰናይ መኑ ውእቱ ገብርኄር ወምእመን መኑ ውእቱ ገብርኄር ወምእመን ዘይረክብ እግዚኦ በምግባረ ሰናይ ዘይረክብ እግዚኦ በምግባረ ሰናይ ዘይረክብ እግዚኦ በምግባረ ሰናይ ዘይረክብ እግዚኦ በምግባረ ሰናይ አሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ
أمن يسناين طعمن أحواز بحدا سناين طعمن يسناين طعمن أحواز بحدا سناين طعمن يسناين طعمن أحواز بحدا سناين طعمن يسناين طعمن ناهو سناي وناهو آدمي ناهو سناي وناهو آدمي صبيه لو صبيه لو أها بورا صبيه لو صبيه لو أها بورا صبيه لو صبيه سناين طعمن سناين طعمن أحواز بحدا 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 ونسي هايلة أبي تقدسي ونسي هايلة بيت إرزي أبي اسمنا هو ندرسك بيتها إرزي أبي اسمنا هو ندرسك بيتها إرزي أبي تقدسي ونسي هايلة بيت إرزي أبي تقدسي ونسي هايلة اسمنا هو نرسك بيتا إرزي أبيه اسمنا هو نرسك بيتا إرزي أبيه تقدسي ونسي هايلة إرزي أبيه تقدسي ونسي هايلة بيت إرزي أبيه اسمنا هو نبوسكي بيت إرزي أبيه اسمنا هو نبوسكي نفسنا واملا يمعقب داوي العلنا بخا كم قماتي تسي أبكد ميخا تدفي أملاخي خمو املخكا نقوسي خمو انقسك نفسي نبى ملاخ معقبة داوي العلنا بخا كميق ما تيتسي أبكد ميخا تدفي أملاخي خمو املخك نقوسي خمو انقسك نفسي نبى ملاخ معقبة داوي
عميق ما زيتسيه عبكد ميخات دفيه أملاخي خمو أملخك نقوسي خمو أنقسك هير أملاخنان قويتانان مدحانينان إيسوس كروسوس سلا بقالات دك سبات كنقر زي كل وعلتك تنقيرو مفصمتا زي ركبو وعلتك أملاخنا نمسكنك ألنا كريستيان كون سلا زحارخنا نمسكنك ألنا أغزيابهر أملاخ أبز مدرزي كي نزختم أب هاجرنا خوني أب سدتنا حقوسنا بأخاخ هون سلا زقبر كايو نمسكنك أغزيابهر أملاخ نتي ملس زي رخبنا له شجراتنا السخاء أبتقنع ساعات بتي نعخاز الرأي كقنع جزين كنتن كم تقعن عسلنا أمنا مسجنا كألنا أجزاء بهر أملاخ مجمر تنبر متقرش زيب اللوزل علما ومن قستخا نعنا خم دق خا خنورس لذهب كنا مسجنا كألنا بقعات كبرنا بمسجنا خمز إلنا هنصلي أبسميات نبرا فارقا خمتاب سمايكم ودما مدري يخون نعلة نجيرانا لو مهابنا احنا نزبدو لنا بدلهم كم زحرقنا لهم بدلنا بسانا حدقلنا كفاء دحنا نامبر افتنايتتونا من قستن هايلين كبر النزل على منات كايمو امين وهدينا رسول مريم بن قدس جبريل ملا سلامتا سلام لك لخو بحنا خدنقليخي بسقاخون دنقليخي ادق زيابير قويتا سراوي سلام لك لخو سغي خوانس برختيخي فرماتنكم برخيو هو متتقى እግዚአብሔር مساخي هو فسيت داس يبالكي حاتياتنا نخاد قلنا نفتو دخيس كريستوس من تانا محل من لنا امين فقد እግዚአብሔር አቦ ጸጋ ሓደ ወዱ ወይታናን አምላኽናን መድሐናን ኢየሱስ ክርስቶስ ሕብረትን ውህበታት ናይ መንፈስ ቅዱስ ምሳኻትኩም ይኹን ሰላም እተው